خىتاي دائىرىلىرى 4-نويابىر كۈنى تەنتەنىلىك پائالىيەت ئۆتكۈزۈپ، دۆڭكۆۋرۈكتىكى ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازىرىنى قايتا ئاچقان. خىتاي دائىرىلىرىنىڭ مەزكۇر بازارنى 24-نويابىر شۇ رايوندىكى جياڭشيەن، يەنى بەخت-سائادەت گۈللۈكى ئائىلىلىكلەر قورۇسىدىكى بىر بىناغا ئوت كېتىپ، 24 ئۇيغۇرنىڭ ھاياتىدىن ئايرىلىپ شېھىت بولغانلىقى ۋە بۇ پاجىئەنىڭ خىتاينىڭ دۆلەت ئىچى ۋە سىرتىدا ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىق، شۇنداقلا شى جىنپىڭنىڭ خىتاي ۋىرۇس سىياسىتىگە قارشى كەڭ كۆلەملىك نارازىلىق ھەرىكەتلىرىنىڭ پارتلىشىنى كەلتۈرۈپ چىقارغان بىر ۋاقىتتا، داغدۇغىلىق مۇراسىم بىلەن قايتا ئېچىشى دىققەت قوزغىماقتا. ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتى كەلتۈرۈپ چىقارغان خەلقئارالىق نارازىلىق ھازىرمۇ داۋاملىشىۋاتقان بولۇپ، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازىرىنىڭ داغدۇغىلىق ئېچىلغان پەيتىنىڭ ئۆزىدە ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭلۇقلار ۋە خىتايلاردىن 500دىن ئارتۇق كىشى نيۇ يورك شەھەر مەركىزىدىكى ۋاشىنگتون مەيدانىدا نامايىش ئۆتكۈزۈپ، ئوت ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغانلارغا تەزىيە بىلدۈرگەن. ئوت ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ بىر-بىرلەپ ئىسمىنى چاقىرىپ، ئۇلارغا سۈكۈتتە تۇرغان نامايىشچىلار يەنە ئۇيغۇرلارغا، خوڭكوڭلۇقلارغا، تىبەتلەرگە ئەركىنلىك تەلەپ قىلغان. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى 4 ئايدىن بېرى داۋام قىلىپ كەلگەن خىتاي ۋىرۇسى يۇقۇمىغا قارشى قامال، شۇنداقلا ئوت ئاپىتى كەلتۈرۈپ چىقارغان كەڭ كۆلەملىك نارازىلىقتىن كېيىن، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازارنى قايتا ئېچىشتا تەنتەنىلىك مۇراسىم ئۆتكۈزۈشنىڭ سەۋەبى مەلۇم ئەمەس. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ ئۇچۇرىدا ئېيتىلىشىچە، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازار 4-نويابىر ساليۇتلار بىلەن تەنتەنىلىك ئېچىلغان بولسىمۇ، لېكىن پۈتۈن بىر بازاردا پەقەت 30دەك دۇكان ئېچىلىپ سودا قىلغان ئىكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ ئېيتىشىچە، ئوخشاش بىر ۋاقىتتا يەنە ئۈرۈمچى شەھەرلىك ھۆكۈمەت ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، نۆۋەتتە ئۈرۈمچى شەھىرى يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرىنى نورمال يولغا قويۇشنىڭ شەرت-شارائىتىنى تەييارلىغانلىقى، خىزمەت، ئىشلەپچىقىرىش، سودا ۋە بازارنى ئەسلىگە كەلتۈرۈش سالمىقىنى تېخىمۇ كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا 100دىن ساقچى پونكىت قۇرۇپ، سۈرگۈندە ياشاۋاتقان خىتاي پۇقرالىرىنى نازارەت قىلىش، پاراكەندىچىلىك سېلىش ۋە مەجبۇرىي قايتۇرۇپ كېتىش قاتارلىق ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغان. ئامېرىكا سىملىق خەۋەرلەر تورى، يەنى CNNنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي بۇ ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىشتا باشقا دۆلەتلەر بىلەن ئۆتكۈزگەن ئۆزئارا بىخەتەرلىك كېلىشىملىرىدىن پايدىلانغان. ئىتالىيەدىكى ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتى بۇ يىل 9-ئايدا دوكلات ئېلان قىلىپ، 54 خىتاي ساقچى پونكىتىنىڭ چەت ئەللەردە پائالىيەت قىلىدىغانلىقىنى ئاشكارىلىغان. ھالبۇكى، CNNنىڭ 4-دېكابىر كۆرسىتىشىچە، بۇ تەشكىلات خىتاينىڭ يەنە قوشۇمچە 48 ساقچى پونكىتىنىڭ چەت ئەل دۆلەتلىرىدە پائالىيەت قىلىۋاتقانلىقىغا ئائىت يېڭى دەلىللەرگە ئېرىشكەنلىكىنى ئېيتقان. ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ يېڭى دوكلاتى خىتاي ساقچى پونكىتلىرىنىڭ كۆلىمى، شۇنداقلا خىتاينىڭ ئىتالىيە، سېربىيە، خورۋاتىستان، رومانىيەنى ئۆز ئىچىگە ئالغان بەزى ياۋروپا دۆلەتلىرى بىلەن بولغان ئورتاق ساقچى كېلىشىملىرىنىڭ ئويناۋاتقان رولىنى مەركىزىي نۇقتا قىلغان ئىكەن. CNNنىڭ ئېيتىشىچە، ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتى خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىقىنىڭ 53 دۆلەتتە پائالىيەت قىلىدىغان پەرقلىق تۆت ساقچى دائىرىسىنى ئېنىقلاپ چىققان بولۇپ، بۇ ساقچى پونكىتلىرى خىتايدىن كەلگەنلەرگە ياردەم بېرىش نامىدا پائالىيەت قىلىدىكەن. دوكلاتتا ئىتالىيەنىڭ خىتاي بىلەن بۇ خىل ساقچى كېلىشىم ئىمزالىغان دۆلەتلەردىن بىرى ئىكەنلىكى، 2016-يىلدىن 2018-يىلغىچە خىتاي ساقچىلىرىنىڭ ئىتالىيە ساقچىلىرى بىلەن بىرلىكتە رىم، مىلان قاتارلىق جايلاردا ئورتاق چارلاش ئېلىپ بارغانلىقى، كېيىنرەك بۇنىڭغا ناپلىس شەھىرىنىڭمۇ قېتىلغانلىقىنى بىلدۈرگەن. ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ پائالىيەت دىرېكتورى لاۋرا خارت CNNدە بۇ مۇزتاغنىڭ سۇ يۈزىدە كۆرۈنگەن پەقەتلا كىچىك بىر پارچىسى ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ھەر قايسى ئەللەر ئۆز دۆلەتلىرىدىكى قانۇن بىلەن ئىدارە قىلىش ۋە كىشىلىك ھوقۇقنى قوغداشنى خىتايدىن كەلگەنلەر ئۈچۈن، شۇنداقلا دۇنيادىكى باشقا كىشىلەر ئۈچۈنمۇ ئوخشاش مەسىلە دەپ ئويلىشى كېرەك، دېگەن. قىرغىزىستان ئاقساقاللار كېڭىشى ھۆكۈمەتتىن چەت ئەللەردىكى قىرغىزلارنىڭ ۋەتىنىگە قايتىشىنى كاپالەتكە ئىگە قىلىشنى تەلەپ قىلدى. قىرغىزىستان پىرېزىدېنتى سادىر جاپاروۋ 25-نويابىردىن 26-نويابىرگىچە پايتەخت بىشكەكتە ئۆتكۈزۈلگەن بىرىنچى نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيى ئاقساقاللار كېڭىشىنىڭ ئەزالىرىنى قوبۇل قىلدى. ئاقساقاللار كېڭىشى ئەزالىرى بىرىنچى نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيى تەشكىللەش ئارقىلىق سىياسىي ئىرادىنى نامايان قىلغانلىقى ئۈچۈن پىرېزىدېنت سادىر جاپاروۋغا رەھمەت ئېيتىپ، ھۆكۈمەتكە 2050-يىللىق نىشاننى ئۆز ئىچىگە ئالغان تەرەققىيات پروگراممىسىنى تۈزۈش تەكلىپىنى بېرىپ، بۇ پروگرامما دائىرىسىدە كۆچمەن قىرغىزلارنىڭ ۋەتىنىگە قايتىپ كېلىشىنى كاپالەتكە ئىگە قىلىشنى تەلەپ قىلدى. رەسمىي مەنبەلەرگە ئاساسلانغاندا، تەخمىنەن 7 مىليون نوپۇسى بولغان قىرغىزىستان پۇقرالىرىدىن 600 مىڭدىن كۆپرەك كىشى روسىيەدە، 30 مىڭغا يېقىن كىشى قازاقىستاندا ۋە 30 مىڭغا يېقىن كىشى تۈركىيەدە كۆچمەن سۈپىتىدە ياشىماقتا. قىشتا بەدەننى ئىسسىق ساقلاش بەك مۇھىم. قېلىن كىيىنىشتىن باشقا، يېمەك-ئىچمەكنىڭ جايىدا بولۇشىمۇ بەدەننى ئىسسىق تۇتۇشقا پايدىلىق. ئوزۇقلۇق مۇتەخەسسىسلىرىنىڭ بىلدۈرۈشىچە، بەزى يېمەكلىكلەر بەدەننى قىزىتىدۇ. بولۇپمۇ ئاقسىل مول يېمەكلىكلەر خۇددى يېقىلغۇغا ئوخشايدۇ. بىراق ئاقسىل مىقدارى تۆۋەن بولغان يېمەكلىكلەردىن بېلىق، ئۆي قۇشلىرى، لوق گۆش، شورپا ياكى سۇلۇ يارمىسىغا ئۆسۈملۈك ئاقساقىلى قوشۇپ يەپ، ياغنى كۆپلەپ قوبۇل قىلىشتىن ساقلىنىش زۆرۈر ئىكەن. ئۇنىڭدىن باشقا لامنارىيە، قىزىل دېڭىز يوسۇنىغا ئوخشاش تەركىبىدە يود كۆپ يېمەكلىكلەر، قارا كۈنجۈت، ئاپتاپپەرەس، سۈت مەھسۇلاتى ۋە يوپۇرماقلىق كۆكتات قاتارلىقلاردا ئامىنو كىسلاتا مول، شۇڭا بەدەننىڭ سوغۇققا تاقابىل تۇرۇش كۈچىنى ئاشۇرىدىكەن. سوغۇقتىن قورقۇش يېمەكلىك تەركىبىدىكى مىنېرال ماددىلارنىڭ ئاز-كۆپلۈكى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. ناۋادا بەدەندە ماگنىي، سىنك، تۆمۈر قاتارلىق مىنېرال ماددىلار كەم بولسا، ئادەم توڭغاق بولۇپ قالىدۇ. سەۋزە، بەرەڭگە قاتارلىق يىلتىزسىمان كۆكتاتلاردا مىنېرال ماددا كۆپ. شۇڭا قىشتا بۇ يېمەكلىكلەرنى دائىم يەپ بەرسە، بەدەننى ئىسسىق تۇتقىلى بولىدۇ.